شیخ محمد وتی پلیں پترا و پندکی بستی نائب روڈ اش چوک سرا و مانکو امام توئی۔ شمارا چراگ ءَ پیش دارگ ءَ ناں۔ اے مئے پیشگیں چراگ ءَ، آ ٹائم ءَ لین نہ بوتا۔ اچھا، السلام علیکم گل راج، شما جاگہ ہر دمگ ءَ وش و شادان بات۔ سکتی سوری شما ہچبر مگندات۔ نیلیں آسمان جمبر مئے گوں شمئے سرا ہر وھد ءَ ساہگ بات، شما ہر وقت ءَ بہارانی تہا بات۔ گل راج، مرچی ما شما روان دشت ءِ یک دمگے شکرویں۔ شکروا روان، پدا دگہ دمگے ہستیں، ہا دمگ کوام دمگے، پد وھدے کہ ما راہ ءَ کپیں، گڑا شمارا پدا دمگ ءَ بھی پیش داریں، آ سر بھی شمارا بھی پیش داریں۔ اچھا، منی ہمراہ یکے مرچی حاجی محمد عثمان بلوچ ایں، محمد عظیم ایں، واجہ بشیر احمد ایں، چہ عمان آتکا۔ اے واجہ بشیر احمد اگاں شما نزانے، اے حاجی محمد عثمان ءِ وترکیں۔ مرچی روان ءَ پنودی واجہ کم دیریں مسقط عمان ءَ بوتا، واجہ روتے مرچی تر و تاب کہ پنودیں مردمانی گوما اینگو آنگو۔ کسے اگاں بیران بوتا، اود دست مستی داری، شکروا روگانی بیت، اود دست مستی داری۔ مرچی شمارا ہمے شکروے ندارگا اور پنودی ندارگا شما چمے دیما گوازینی۔ انشاءاللہ اگہ دگہ مردمی دیما کپی، دگہ مردمی جست و پرس کنن۔ آ ٹائم کہ ما شتگ اتاں لستی ول اتاں، من کلا ول و سبزاں یا کہ شتگاں ختم یا کہ ہستاں، گڑا ولانی بھی ندارگا شما چمے دیما گوازینی۔ شما تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ بیا رونے شکروے بازارا۔ نمبر سرا۔ تو جست کا، تو جست کا وعدہ۔ بعد میں جست کا۔ پروا۔ ہم شودہ ہے، کہتے ہیں، منا دور دے۔ نہیں، نہ، نہ، شودہ۔ شودہ میں عادت کروں۔ ہاں۔ ہاں۔ اچھا، گلے راج مانے۔ ہاں، شودہ وہ شوشی۔ اوڑے نا، منا بھی بغیر شودہ۔ جا شیران۔ تو شیر سری ورگا ہے۔ ہاں؟ شیر سری ورگا۔ دستا کیوں چا؟ یہ ملا نہ ہو نا۔ ملا ٹائم تو۔ تو واجہ موزتی مچے نا؟ ہاں، موزتی۔ بلا رنگ کلر چی؟ اے؟ ہاں۔ ایشی ما کروچ گوشیں، پچے وار رستا چی وار رستا، ما کروچ گوشیں۔ ہاں، تو تارے چی ما گڈ کن۔ یہ کو بہت ما کرے۔ اچھا، گل راج ما ہمیشیں اتکگیں، ادا نشتگیں۔ اے شکروے یک لوگ ہے، بلوچی لوگ، پیش و گیشیں مردم ہمے وڑیں لوگ بستا۔ نوں ما اے گسے تہا نشتگیں۔ واجہ بشیر احمد کم ڈنا شتگ گندوکیا مردمانی چارگا۔ من واجی محمد عثمان، محمد عظیم گو ادا نشتگیں۔ کم شمارے لوگا پیش داریں۔ ما وت مکہ کرا بوتیں ادا۔ قدیر، قدیر کرا۔ پیشی چراگ۔ ہاں۔ چراگ۔ شمارا چراگ ءَ پیش دارگ ءَ ناں۔ اے مئے پیشگیں چراگ ءَ، آ ٹائم ءَ لین نہ بوتا۔ دشت و کوچگانی توکا لستیں جاگہ، بلکہ انگت ترا چراگ دست بکپی، بلے زیادہ چراگ مرچاں نیستیں، سولر و بیٹری و ہمے وڑیں چیزاں لوگانی توکا ظاہر۔ شیطان سنگت و ہمراہیں، درکپتگ گودی بیڑائیں، نامی در مجا باگوان۔ اچو کہ دپا آپائیں، جان سربرا ہلکائیں، گوشت دلربائیں ماہا و جود دلسریں ہمراہا و سوبی مربر و پگاہا، چاروال پمنا بیار یکجاہا۔ جنینا گو، مردا گو معلوم جنینے حالا۔ رسوا کا من سری دنیا ہا، شوہر پاد کے بام سارا، اے جاگہ نداشتے راہا، پھر ریت تر دبی دکانا، سیٹی پاد کتن چو بابا۔ او دبیا شو؟ جلدی کا من بدے چار وال گوت۔ کہ نام سیٹ داد مجا بانگوا، سیٹا گوشتگا بیچارہ، آوا بیتگا چاتا کا، پیری کٹتگا پاکا، کاغذ پر روان تا جاپان ڈاکا۔ مردم گنوکا جن جاکا، پیری جی سرارا آکا۔ سیٹ دی جاگا پادت کا، دستے گپتگو نادیتا، گوشتی آلا من بدے، پرچہ کپتگا جنجالا۔ مردار گوشتی، جوابی دا گری ہو بالا۔ گوشتی تو گوشے گود منی دکان نیستی، بیگاہی برواں ہشکا، بید بی نصیب پشکا، زائے مادرا پر بستا، گوہارانی جلوسی کشتا، پم چابک و لٹ تراشتا، ہرچ پیما بہ بنداں دروگا نیلی دار منا پرو۔ واہ، واہ۔ آؤ۔ گڑا گوشتی، سیٹا کو دال کے طرح لوگا نیلی، نانا بیا منی لوگا بر۔ ہاں۔ جوابی دا گری ہو بالا۔ گوشتی نان تو دیا شاہوکار، کی گا دو منا بیتے زر انجام نہ بس شر کر۔ ہاں۔ مرد پر ناعلاجی نشتا، ہما گوت جاپان چار روچ ہتکا، مرد علتی چاروال بھر بیتا، مرد ججتا بیگاہا، ہتکا وتی گسا شارجاہا، زالا کہ وتی مرد دیتا، کوکار و توار زورت بلا ٹری لیلکی کشتی ہاں۔ گوشتی من گوشتا ترا ملکمی توارتا، نشتا من گسا پر داشتا، ای گدا من دلے پرشتا، بیا مرد کارے نوکترین درکپتا چہ انڈیا ہا فلم اتکا۔ دزگواران تمام زورتا، دزگوار کہ فلم چارا، مارا گڑا پاج مگیج کن دزگوارا۔ ہاں، کجو۔ فلم بوتا۔ آؤ۔ گڑا مردا گو ککتا، من 50 گودے وال زورتا، تو شے گدا من دلے پرشتا، من زرا، من نکرا، جنے گا کشتا مردا گو، من زرا چی کجا چی بیارا؟ ہاں۔ زالا پہ قرار جواب داتا، گو مردا پوچکی واجی تا، دیم گڈی پی داشتا۔ گوشتی گو من گپ بجن، سرو من لاش ننگر نبی 50 شو۔ بس کلام بس۔ واہ، صاحب۔ ہاں؟ شیخ محمد وتی پلیں پترا و پندکی بستی نائب روڈ اش چوک سرا و مانکو امام توی و تخت و بسترا۔ روسی و فلپینی جنک اودا سیکساں کندرا و ناچ کناں انڈیائی جنک تراں سردرا و لہتے گونے میں رما و گوشتی بارے من چوکے حالا چون بی بے بلا۔ لہتے بچار ریکا کاراں 400 روپہ می کار آترا و ڈیک داں دلارا، دلار سوار کن بارتی ٹبا ہوٹل چارمی منزلا، نہ روسی لوٹاں سرکی و گوباں زنزلا۔ گوشتی تو بچا درگیتی مٹ درورا کہ دگہ یکی کن تئی وڑے منی انتظار۔ من دلے استک تے کناں لیب و مسکرا۔ گپتگی دستا شاپتگی بالشتے سرا، کشیتی پچاں ردی وتی سالوکیں سرا، دستا باوتی پلیں کیسگا داں ہلاس بیتاں دار و درما۔ چو جواب ترینتا ہما روسی دکترا، گوشتی ماش کنے بیا من ترا داراں دستان دلا کہ داتک درم و زورتا زنڈے منگلا۔ بچار ریٹ جنکانی ہوٹل دیما لکھتا پیرین پہ پنچ چموچن و سیلبند پہ صدا۔ اے چکاری کہ جوڑ کتا بابا زاہدا، روسی و فلپینی جنک چمک کشاں پائدہ۔ نوں پٹاں برزادی وتی جیپ ہنڈلا و نشتگی سیٹا زور داں گاز پینڈلا، چات دبدار پروشتگ و دور داں گلگلا، ڈولے دب لگے پیلگچا جونا انت گلا۔ بلے ملا و میاں کشت صدا کہ ہر کسی دل مانا یکی آ ہدا۔ ملا محمد بالک بند۔ ملا محمد بالک بند۔ ملا و میاں کشت صدا کہ ہر کسی دل مانا یکی آ ہدا۔ چکاری کہ جوڑ کتا بابا زاہدا، روسی و فلپینی جنک کشت چم پائدہ۔ ہرز بیماری ہمے کارا جوڑ بی۔ ہاں۔ کشکمی یکین سے و چار آپ کے لوڑ بی، وہ ملے باری ڈاکٹر انچی دوا چو جوڑ بی۔ ہاں۔ مبارک۔ یہ تو واپس تو یہ نہ من۔ مبارک۔ شعر بند نہ۔ شعر ہے، بڑے شعر، شعر، شعر سک باز۔ واجہ شمئے گا بکن۔ شما نا شیر جان را داتا۔ یک بار گوشتی۔ شما من مکان دورا کام ہے گونڈوا۔ سارا دورا کا گونڈو کو چکر۔ ما دوسرے ہم کیا میں کیا۔ اچھا۔ گاڑی فیول پمپ پر آج من گیا۔ یہ ٹائم برات بھی۔ بس، فلم گو۔ ماسٹر ابھی کچھ موقع ہم تم چوکا دور کا۔ آؤ۔ ہاں؟ وا گوشتی بلو۔ شہباز ہے گا؟ اردلی ہے گا؟ وہ اردلی ہے۔ ہاں، مرشی تو زبیدہ جنازہ جی، زبیدہ مردہ وفات کتا۔ جی۔ ہاں، مردہ وفات کتا۔ جنازہ کا واہ، اتے مردہ نہ بوتا۔ میں مردم تو مانی حال دیگہ، نو میں پش جنازہ ما۔ ہاں، مردم۔ چہ جنازہ نہ کوئی مندا ہیں؟ ہاں۔ مندا جی پکے نہ رو۔ میں خود کے تانے مچھی۔ میں حال نہ تے کسانی حال دی، نانی کو رہا تھا۔ میں خود نہیں۔